الحمد لله سبحان الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه ومقام نبيه وعظمة رسوله مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه تمام حضرات دور و نزدیک کلو آمن والے اور احسان ثواب دی محفل دی اندر محض اللہ تے رسول صلی اللہ علیہ وسلم دی رضا دی خاطر شریک تھیون والے سارے کو گزارش ہے جو اچھی آواز دے نال جھوم جھوم کے ذوق و شوق نال اور محبت و خلوص دے نال بلند آواز دے نال ایک دفعہ ولا پڑھ گنو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی وسلم علیک وعلی آلک واصحابک یا شفیع المذنبین مخدوم اہل سنت حضرت پیر علامہ مفتی میاں احمد رضا اویسی صاحب سبحان اللہ اور قابل تکریم سٹے دوتے جلوہ فروز برادرم قاری محمد سلیمان صاحب قابل قدر و عزت و احترام حضرت پیر قمر صاحب قمر اجاز صاحب اہل ایمان اہل اسلام اہل ایقان بزرگان دین برادران مکرم سبحان اللہ اللہ رب العزت دے فضل و کرم اور ان دے لطف و احسان دے صدقہ اللہ سبحانہ و تعالی نے محاکم اور محکم تمام حضرات کو مرحوم و مغفور محمد طاہر دی کلخانی ایصال ثواب اور دعائے مغفرت واسطے تحاکو ساکو جمع ہومن دی توفیق مرحمت فرمائی تہاڈے سامنے وقت بہت ہی نازک اور بہت ہی مختصر انشاءاللہ العزیز ختم شریف اور شیڈول دے مطابق ختم شریف پورے ٹائم دے اوتے ہی پڑھا ویسے چاہندے نہ چاہندے ہوئے پہلے بھی دیر کافی تھی چکی ہے عوام الناس کو لوگوں کو سارے بزرگوں کو جیڑی شاید توقع انتظار امید ہے اون امید توقع اور انتظار دے مطابق انہاں دے ذہن دل و دماغ دے اندر نہ حالی تک قرآن دی آواز پہنچی ہے نہ حضور دے فرمان دی آواز پہنچی ہے تھوڑے دے وقت دے اندر میں انشاءاللہ پوری کوشش کرے سا جو ایک پاس و اللہ دا قرآن بے پاس سونے کملی والے دا فرمان سبحان اللہ چند گزارشات ہیں نہ میرے کوئی علم ہے نہ عمل ہے نہ کوئی خطابت دا فن ہے نہ کوئی تقریر دا طریقہ ادنا جیاں طالب علم اور تہاڈا چھوٹا بھائی صرف این حیثیت نال چند معروضات علماء بھی موجود ہیں مشائخ بھی موجود ہیں انہاں دی موجودگی دے اندر میں عرض کرے سا لیکن سر دس سب تو پہلے میں یہ عرض کرنا چاہنا جو واقعی اور حقیقتا یہ بہت بڑا صدمہ ہے بہت بڑا ثانیہ ہے المناک آنکھو دردناک آنکھو غمناک آنکھو جن دی قریب قریب کوئی مثال نہیں ملدی یہ ایکسیڈنٹ یہ حادثہ نوجوان دی المناک موت بلکہ شہادت محمد شاہد کلاسرا انہوں دے ورثہ اور لواحقین بھی موجود ہیں
اور محمد طاہر عباس جندی کلخانی سال سوادی محفل دے اندر تسا سا جمع تھے بیٹھے چند حقائق ہیں انہیں وچو ایک حقیقت میں تمہارے سامنے عرض کرنا چاہنا اور بلا تمہید اپنی تقریب در رخوں پاسے تبدیل کرنا چاہنا الترغیب والترہیب حدیث پاک دی مستند جی کتاب ہے اس دے اندر ایک حدیث پاک ہے حضور علیہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ما من نصب ولا وصب ولا هم ولا غم ولا حزن حتى شوكتي يشاكها الا كفر الله بها من خطاياه وفي روايه وعن خطاياه جدر بھی کئی مسلمان کو کوئی تکلیف پہنچے کوئی رنج پہنچے کوئی دکھ پہنچے کوئی غم پہنچے کوئی پریشانی ان کو لاحق تھیوے حتى شوكتي يشاكها حتیٰ کہ حضور علیہ صلی اللہ علیہ وسلم فرمین جو کہیں کو کنڈا جو چوب پووے کنڈا جو لگ پووے حتیٰ شوکت یشاکوہا الا کفر اللہ بیہا عنہ خطایاہو اللہ رب العزت اوئی کنڈے لگن دی وجہ کھولو اوڈے گناہ معاف فرما دے دے اوڈے سبحان اللہ اتنی معمولی تکلیف دوتے بھی اللہ رب العزت اتنا درجہ عطا کرن دے اوڈے گناہ معاف کر دیں دے اور تھوڑا خود اندازہ کرو جنہیں دی اس انداز دے اندر موت واقع تھئی ہو سی اللہ رب العزت انہیں دے کیڑے انداز دے نال گناہ معاف کر دیں اور بلا تمہید بلا تاخیر دوجی ایک چیز عرض کر دیں اور یہ بہت بڑی نالج دی اور علم دی گال قابل غور حضور علیہ السلام دی احادیث دے مطابق ابو داؤد شریف امام ابو داؤد سنن ابو داؤد شریف دے اندر صحاح ستہ دی اور کنز العمال اے بھی حدیث دی کتاب سبحان اللہ اور امام بیہقی مجمع الزبائد دے اندر امام حیثمی مجمع الزبائد دے اندر او بھی لکھ دن یعنی تری کتابیں دا حوالہ اور انہیں تری کتابیں دا متعلق شہادت جہاں بنیادی طور دے دو قسم ہے ایک شہادت جہری تے بھئی شہادت سری بلا شہادت جدو کس میں ایک حقیقی شہادت ہوئی ہے بھئی حکمی شہادت ہوئی ہے حقیقی شہادت تا اللہ رب العزت دی راہ دی اندر دشمنان دین دشمنان مصطفیٰ دشمنان اسلام دے نال لڑنا جہاد کرنا تلوار دے نال بل اون راہ دی اندر اگر کوئی شہید دی گئے تو حقیقی شہادت ہے مگر حکمی شہادت دی اندر امام جلال الدین سیوطی نے تری قسمہ بیان کیتے اور شرح مسلم شریف دے اندر مولانا علامہ غلام رسول سعیدی شرح مسلم شریف دے اندر انہیں تری نہیں بلکہ 45 قسمہ بیان کیتے جنہیں دے وچوں امام ابو داؤد نے سنن ابو داؤد شریف دے اندر جڑا 8 قسمہ بیان کیتے 8 قسمہ میں پوری ذمہ داری دے نال عرض بیٹھا کرنا انہیں 8 قسمہ دے وچوں وہ صاحب الحریق شہید بل غریب شہید جڑا باغ دے اندر آگ دے اندر جل کے فوت تھی بنے او بھی شہید ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صاحب الحریق شہید بل غریب شہید صاحب الحریق آدن جڑا باغ دے اندر چلے سڑ کے بیچارہ مر بنے فوت تھی بنے حضور علیہ صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے امام ابو داؤد لکھ دے سنن ابو داؤد صحاح ستہ دی مستند کتاب دے اندر جو کوئی میں عام مویا ہویا نہ سمجھو عام میت مردہ نہ سمجھو اللہ دی عزت و جلالت دی قسم ہے سفر دے اندر مرن والا بھی شہید باغ دے اندر چلن والا بھی شہید سبحان اللہ اور بھی حدیث دے مطابق سواری تو ڈھہ ہے کہ سواری دو تو ہے کہ مرن والا او بھی شہید ہے دیوار دے تلے مقام دی چھت ٹھائے پڑے اون دے تلے آ کے مرن والا او بھی شہید سبحان اللہ اور سارا قسم میں دے ساواں بیٹھا تو انہاں دا وقت کیا ہے لیکن ہن دسنا اے چاہنا جو اگر شہید ہے تو شہید کا مقام کیا ہے سبحان اللہ شہید کا مقام کیا ہے مرتبہ کیا ہے ہن ان دے اندر بھی زیادہ تفصیل دے نال میں نہیں عرض کر سکدا مگر حضور علیہ الصلوۃ والسلام دا فرمان ساڈے بزرگاں دی توقعات دے مطابق ضرور پیش کرے سا اے ہن جامع ترمذی دے اندر حدیث پاک آئی ہے فضائل الجہاد دے اندر اے حدیث پاک آئی ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کو روایت حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ست خصال جڑا شہید تھی ویندے شہید کو اللہ رب العزت 6 صفتاں
چیخ عزت چی انعامات اور چی رتبے عطا فرمائے. سبحان اللہ. شہید کے کتنے رتبے؟ سبحان اللہ. چی رتبے صرف ورثا لبائکین پسماندگان جڑے غم دے اندر علمناک ایک حادثے کو جڑے برداشت نہ کر سکتے پے ہو سکتے. ظاہر بہت بڑا صدمہ ہے لیکن سنو جتنا بڑا صدمہ ہوئے اگر انسان صبر چ کرے اندے کولو بھی کئی حصہ اللہ رب العزت رتبہ تے اجر عطا. رتبہ تے اجر عطا. کلو نفس ذائقۃ الموت مننا ہر کہیں ہر جان دے موت دا ذائقہ چکھنے لیکن شہادت والی موت کوئی بڑی موت کی شہادت والی موت کا مقابلہ نہیں کر سکتی. فرمایا لشہیدی عند اللہ ستو خصال. چی مقام ہے چی مرتبہ چی انعام اللہ رب العزت خدا عطا فرمائے تو کیڑے کیڑے وا یوگ پار نہ ہو فی اول دفعہ من تنہی جڑے ویلے بھی اودی شہادت واقع تھیندی ہے اودے خون دا قطرہ جو زمین دے اوتے کھا دے خون دا قطرہ زمین دے اوتے پا دے کھا دے اللہ رب العزت اودی بخشش تے مغفرت پہلے فرما. سبحان اللہ سبحان اللہ. اودی بخشش تے مغفرت پہلے فرما دے. وَيُرَى مَقْعَدَهُ مِنَ الْجَنَّةِ